پہ اللہ پاکیں بخشندہ مہربانیں ناما۔ واجہ القصہ دیر بی مرچی سک۔ مارا اودا سرگرم کتگ یا دیوانے دگہ۔ سلامت باتے واجہ، القصہ ببخشیاں کمے دیر بی۔ نی ہمشیں واجہ اے، ہو، کمکے سرتر شروع کنوں، ببخشیاں۔ گوشی، من نزانوں چہ سرے ہستیں، بہ صورت شیر سیاہی ہستیں و بہ زبان فصیح ہبر کن، تمام مردم آئیا خدا زاناں و شیر گویا پرستش کننت۔ در ہمے خاک غیر چہ من و اے 10 جنک کہ کنیزاں محرماں منی و فرہاد غلام، یک نفر مسلمان نیستیں۔ من 3 سال ہستیں مسلمان بیتگوں و خدایا پرستش کنوں۔ اے کنیزاں ہم، کنیزاں منی ہم مسلماناں، من مسلمان کتاں، کسی ءَ تا بہ حال چہ مسلمانی ءَ مئیگا خبرے نیستیں۔ و اے 3 سال شپ و روچ عبادت خدای نادیدہ کنگاں۔ گیشتر وقتاں گوں اے دہیں جنکاں در اے باغا بسر گوازینوں من۔ سک کم بہ شہرا روں۔ امیر ارسلان ءَ گوشت، گوں امیر ارسلان ءَ چہ کار ترا ہستیں؟ جنک ءَ گوشت، 10، 15 روچ پیش من در شہر وتی پت ءِ خدمت ءَ بیتگوں، لوگا بیتگوں وتیگا، کہ دیتگوں شہرا بہ ہم وارتہ، شورش برپا بیتہ۔ جستیں کتہ چہ خبریں، چے بیتہ؟ گوشتگ بیا کہ اپریتا جادو مات پولازرا دیو بہ بارگاہ اتکہ۔ شپ کہ پتوں بہرام خانہ اتک و آئی ہم بہ حرما آرتی۔ قصر خلوت کت۔ پتوں گوں براتوں ماتوں در قصر منتیں، لیکن آدگہ تمام چونکہ ما محرم تیں، ما ہم دگہ محرمی زانتگا در قصر منتیں۔ قصری نگاہ کت و چارتی، غیر چہ ما پنچ نفر کسے در قصر نمانت۔ مات پولازرا حرامزادگے اتکگا امیر ارسلان، مات پولازرا حرامزادہ آیگا امیر ارسلان بہ جنگ پولازرا تعریف کت کہ چتو اتکہ و پولازرئی در میدان کشتہ و طلسم باغ پازری پروشتہ تا من پریب داتہ، ٹگینتگوں۔ زہم زمرد نگار چہ آئی ءَ گپتگوں، پدا زہم و ہما زہم سرا آئی زخموں جتہ، ٹپیگوں کتہ۔ چہ بس کہ شجاع بیتہ، ترستگوں کہ منا بگری، بہ ہما یک زہما اکتفاؤں کتہ، یعنی یکیں زہموں جتگ و تتکگوں، ترستگوں کہ طاقتورے منا گری تو بندی۔ زہموں زرتگ و تتکگوں۔ داں ہنی من ہچ جاگہ ءَ آرام نہ گپتگوں تا وتارا بہ اے مملکت ءَ رسینتگوں۔ چہ تمام جاگہاں بہ شہر صفا باغ پازر دورتر ہستیں۔ و گمان نہ کنوں چہ آ زخمے کہ بہ آئی ءَ جتگوں بمیری۔ پرچیا کہ مرہم آ زخمے کہ مغز پولازرا و کمر وزیر ہستیں، من وت آہاں بنا بہ مصلحت روزگار درستوں کتگاں، پیش آئی وتی ہستیں۔ و یقین زانوں زخم وتی معالجہ کنتیں۔ اگر در مشرق و مغرب عالم دنیای من ببوں، منی دنبا کئیتیں۔ شپ روچ چہ اے بابتا آرام و قراروں نے۔ منی پتا گوشی، گوشت، ہما جنک پد گوشت، منی پتا گوشت، ملکہ، پولازرہ دیو چتو گوں آ تمام شجاعت و ساحری بہ اے آسانی کہ تو گوشے، من دست بنی آدم 20 سالے شکستی و اگر بہ قوت بازو حریف آئی نبیتگہ، بلوٹتیں بہ علم سحر آئیا چاری کتیں۔ و وتی اگر لنٹاں ہم بہ ہم تکان بدن بسرینی، دنیایا با آس جنتیں پہ سحر گونا۔ پرچی آئی سحری نکت؟ اپریتہ ءَ سرے تکان دات و کندتی و گوشتی، پادشاہ بہ خیال ءَ تیگہ رسی۔ اے پسر بنی آدم مادر بہ خطا ہنچیں آتش پارہ ہستیں کہ من و 100,000 چہ من بہتر بتونیں علاج آئیگا بکنیں۔ ہم ہنچیں بلاہے کہ سحر کسی با آئی اثر نکن۔ بہ جیگت، پہ تی جان دشمن، بہ جیگت یعنی تی جان دشمن قسم، پہ تی جان قسم و نمک قسم۔ ہر سحرے کہ چہ استاد پیرا بہ خاطر منی رستہ بیتہ، من بہ کار برتہ جتہ۔ بہ قدر اندازہ سرمیدے ہم در وجود آئیگا اثر نکتہ۔ سحراں با آئیا کتگوں، سحرانی با آئیا کتگوں کہ اگر بہ کوہ من بکتیں، آ کوہ، یعنی بہ کوہ یا ہمے سحر من بکتینا۔ او، کجا شما گار کو پدا وت صفا وجم ببخشی۔ او، بہ سحر یعنی با کوہ کتینو، اگر آدینکے یعنی بیتیں آپ بیتگا۔ آ کوہ چو مثل آدینک پیم وشی آپ بیتگا، کوہ آپ بیتگا۔ در حالت آ مادر بہ خطا ذرہ تغییر پیدا نکتا۔ ہرچہ سحروں کتا قوی‌تر بیتا۔ اے بلاہی ہستیں کہ چہ جملہ بلاہان روزگار کہ سحر ہچ کس با آئی اثر نکنت۔ و در شجاعت و دل و جرأت، زور و بازو صد مثل رستم دستان و سام نریمان۔ گوشی آئی کرا صفا ننکن و طبل نئے سوار گوشی میدانا وتیگا حساب نکن گوشی۔ تا آسمان گوشی سائی بہ زمینا دور داتا۔ چم و روزگار در حسن و جمال و برازندگی و شجاعت مانند ندیتہ ما آئی پیمیں۔ کافی ہستیں کسے تاب یک نظر دیدار آئیگا بکنتیں۔ پتون گوشت، ملکہ، تو عجب چہ اے جوان ترستگے۔ یک بچہ بنی آدم چہ وجودی ہستیں کہ نزدیک 2 ساعت ہستیں چہ شجاعت آئیگا تعریف کنگے۔ ہزاری ہم کہ شجاع و پردل ببی، چہ پسر من ملک سوبان شجاعتر نہ۔ اپریتہ گوشت، صد مثل ملک سوبان یک تانہ نیزہ در روچ مساف یعنی دستانی بندی۔ تا ندیتگے نزانے۔ چہ اے ہبراں برات و ملک سوبان متغیر بیت، حیران بیت، گوشتی، ملکہ، ہبرا وتی دپیگا بپہم، بپہم و بجن۔ پسر بنی آدم کہ یک تانہ نیزہ دستا منیگا ببندی، من صد مثل آئیا طفل بازیچہ وت نزانوں۔ منا یعنی من شہرت و من لج کنتے، منا آر کہتیں کہ بہ جنگ چین بنی آدمی پا بہ خلقہ رکاب بلوں۔ رستم اسپندیار تاب میدان منیگا نکن۔ چہ اندازہ چہ اے بنی آدما تو ترستگے گوشی کہ اے اندازہ تعریف آئیگا کنے و تعریف آئیگا کنے۔ مرد ندیدہ ای تا گوشی مرد ندیدہ تا بزانے شجاعت بچہ بازی چہ اندازہ تغییری ہستیں۔ اپریتہ گوشت، شاہزادہ، لاپ تنہا جنگ بے جائیں۔ اگر در روچ رزم تونتیں، اگر در روچ در رزم پہ جنگا، اگر تو تونت، توانست تونت گوں آئی مقابل ببے، آ وقت تعریف وتیگا بکن۔ براتوں گوشت، بر من واجب بیت کہ دگہ آرام مگروں تا خاک در کاسہ سر اے پسر بنی آدم مکنوں۔ نشانت دوں۔ من ترا نشان دم مدوں کہ لاپ من جنگے یا راست من گوشگے۔ اپریتہ گوشت، آئیا چہ کجا پیدا کنے؟ بر من واجب بیت دگہ آرام تا کاسہ سر اے بنی آدم مکنوں۔ نشان مدوں کہ لاپ من جنگے۔ یا راست مہ گوش کہ اپریتہ ءَ گوشت کہ آئی ءَ چہ کجا پیدا کنئے؟ براتوں گوشت، با مملکت ءِ سپاہ لشکر کشوں۔ روں۔ دمار چہ روزگار ملک اقبال شاہ و ارسلان درکاروں۔ پتوں گوشت، وتارا الکی حبس و دردسر مدے۔ اے امر بہ تمام کس واضح ہستیں کہ امیر ارسلان رومی گوں تو برابر نئیں۔ چہ لازم ہستیں کہ لشکر ءَ حرکت بدے و وتارا زحمت بدے۔ من کہ تئی پتوں، ترا چہ تماماں بہتر زانوں کہ در دل و زہرہ و قوت بازو مٹ ترا نیستیں۔ اپریتہ سرے تکان دا، لبخندے جتی، ہچ نگوشت۔ پتوں گوشت، پرچیا ساکت بیتے؟ ساکتی اختیار کو۔ گوشتی، جواب ہبر شمئیگا ندوں تا روچے کہ تئی پسر در میدان گوں امیر ارسلان روبرو ببی۔ پتوں گوشت، امیر ارسلان آ زہرہ و آ زہرہ نیستیں کہ بہ مملکت جان، بن جان قدم ایر بکن۔ ما ہم نیلوں ملک صوبان بہ خاک پریزاد بروتیں۔ فعلاً در امان ما ہستے و 100 سال ہم ترا بہ روی چماں من نگاہ داروں۔ تا در نزد من ہستے، امیر ارسلان کہ سہل ہستیں، پت آئی ہم بہ تو دسترسی نیستیں۔ اپریتہ گوشت، اے ملک جانشاہ، راست گوشے، لیکن من یہ مقصودی بیتگوں کہ بہ خدمت شما اتکگوں۔ اگر حاجت منیگا پورا کنے تا نزد تو بمانوں، چہ کنیزاں تئی ہستوں۔ و اگر بہ گپتہ من عمل مکنے، بگوش تا زیت ہستیں بہ فکر کار وت ببوں۔ پتوں گوشت، درخواست تئی چی ایں؟ گوشتی، من لوٹوں بہ طلب خون وتی چک پولادزرہ بہ سر اقبال شاہ و امیر ارسلان لشکر بکشوں و آئی خونخواہی ءَ فرزندگ ءَ وتیگا بکنوں۔ نزد تو اتکوں کہ منا مدد کنے، اگہ بہ خاطر من بر سر اقبال شاہ و ملک شاہ رخ شاہ و ارسلان لشکر بکشے، بنی آدما بکشے، سئے مملکت مزنیں پریزاد و ثروت 10 سر پادشاہاں کہ در باغ پازر ہستیں، آئی صاحب بئے کہ منا گوں مملکت، گوں دولت ءَ کارے نیستیں، مگہ کشگ قاتل پولاد زرہ۔ بہ علاوہ دختر پترشاہ پرنگی کہ در وجاہت و خوشگلی دنیا ءِ توکا یگانہ آپاکیں، یگانہ دنیا ہستیں۔ امیر ارسلان بہ خاطر آئی قدم در ملک پریزاد ایر کتہ و در بند ما ہستیں و آئیا بہ تئی چکا ملک صوبان ءَ دوں۔ اشیا ہم زانوں کہ اگر من نزد تو بمانوں، بہ جنگ امیر ارسلان مروں، آئی بہ خاطر فرخ لقا و بہ دست آرگا زہم زمرد نگارے ہر جای عالم ببوں و دنبا منیگا کئیتیں و تا منا مکشی دست چست نکن و اگر تو بر سر آئی لشکر نکشے، آئی بہ سر کشور تو کئیتیں۔ امیر ارسلانا اگر امیر ارسلان بیایتیں، منا امداد کنے، بہ سر آئی لشکر کشے، باز خوب، نزد تو ما مانوں۔ اگر لشکر منا ندئے، بہ من بگوش تا بہ جای دگہ بروں، پناہ ببروں، پناہ بگروں و چہ کسے دگہ امداد کمک بلوٹوں۔ ہمے کہ براتوں نام فرخ لقائی اشکتی، برای لشکر کشیا بہ پت منی باز اصراری کو، باز منت کو، اصراری ورزت و منت کنی پتا کہ اپریتا آ قدر وسوسہ ای کت تا پت منی راضی بیت، بہ مملکت پریزاد سپاہ بکشی و خون پولادزرہ و خون پولادزرہ کہ بلوٹی و کشندہ آئیگا بہ دست بیاری و قرار بہ اے ایر کتگ کہ 100,000 لشکر جماوری بکناں، سک زیت بہ مقصود برواں۔ وقتے کہ بہ لشکر کشی ءَ قرار ایر کتگ ءَ مشورتان کتاں۔ براتوں کہ سالہا پیش طالب زہم زمرد نگار بیتگ ءَ بہ اپریتئی گوشت، اے ملکہ، زہم زمرد نگار تو چے کو؟ اگر چہ ما کمک لوٹے، باید زہم زمرد نگار بہ من بدے، تا گوں ہما زہما امیر ارسلان در میدان برابر چمان تئیگا دو ٹکر بکنوں۔ اپریتہ گوشت، اے ملک سوبان الحق، آ زہم برازندہ کمر تئی بیتا، لیکن ہزار افسوس، ہزارا ہزار افسوس کہ کسی آ رنگ آ تیگیگا داں قیامتا دگہ نگندی۔ براتوں پتا و پتا منی جست کو، آ تیگ چے بیت؟ گوشتی، در وقت آیگ خیالوں کت، شاید شما منا پناہ مدے، چون اے زہم دشمنی باز ہستا۔ یقینوں زانت کہ زہم کہ مہ بیتیں، نتونتیں بہ وت، من نتونت وتی کرا نگاہی بداروں، اگر آئیا چہ من حتما پچ گری۔ آ زہم کہ مہ بیتیں، من ہرگز کشگ نبوں۔ در ہر صورت، چون زہم و قاتل جان من بیتہ، نگاہ دارگ آئی من صلاح نزانت۔ چہ حوالہ قلعہ سنگ باران کہ گوستوں، آئیوں بہ قلعہ سنگ بارانوں دور دا۔ ہنو در ہمود قلعہ سنگ بارانیں۔ تا قیامت کسے با آ تیگا دسترسی دگہ آئی دستا نئیں، نرسی۔ دسترسی آئی گوں نداری۔ فعلاً چہ ترس جان کشگ بئیگا آسودہ بیتوں۔ زہم باز ہستیں۔ آ تیگ جز آ کہ سر کشائی بیتہ، حسن دگہ آئیا نبیتہ۔ بہ کار ارسلان کئیتیں کہ منا بکشی۔ و تمام زہمانی کشندہ ارسلان ہستاں۔ شما کہ بہ جنگ ساحران نروئے کہ ہر زہمے اگر قوت بازو ترا ببیتیں، تونے ارسلان بکشے۔ پتوں و ملک سوبان چہ نابود بئیگا زہم زمرد نگار سک افسوز وارت۔ سک افسوز وارت و پریشان بیتاں، افسوز وارت۔ بعد چہ آئی اپریتہ گوا سک اعتماد ہستیں، احتمال ہستیں کہ ارسلان بہ حاصل کنگا منی و زہمیگا زمرد نگارگا بیایتیں۔ پتوں گوشت، باندا بہ سر ہر راہ اے مملکت نگہبان کلوں کہ امیر ارسلان چہ ہر راہ بیایتیں آئیا بگراں۔ من ہمے کہ اے ہبر اشکتوں، کمکے خوشنود بیتوں، پرچیا کہ باگ منی ہم بر سر راہ ہستیں۔ شاید تو چہ آ راہے کہ بیائے، چون کہ من مسلمانوں، تو ہم مسلمانی ئے، ترا چہ کیفیتا باخبر بکنوں، بہ پتوں بگشوں۔ پدر، آ راہے کہ سر راہ باگ من ہستیں نگہبان میل، من وت ما آ باگا روں و تا آیگا شمئیگا بہ شہرا نیاؤں۔ اگر امیر ارسلان رومی با آ راہا بیایتیں و آئیا گروں و نگاہی داروں تا شما بیائے۔ پتوں منی ہبری قبول کو و من ہم سک خوشحال بیتوں۔ روچ دگہ گوں اے 10 کنیز و پرہاد غلاما کہ محرماں منی ہستاں و مسلماناں بہ اے باگا اتکیں۔ شپ و روچ دعا من کنگیں، دعائیں کتگ کہ چہ راہ دگہ تو داخل اے ہاک مبئے و کسے غیر چہ من ترا مگندی۔ بحمدللہ، شکر خدا کہ بہ آرزوئے وت رستگوں۔ بختا تئی ہم بلند بیتہ کہ چہ اے راہ تو اتکگئے۔ پتوں گوں اپریتہ و ملک سوبان و 100,000 تن بنی جان لشکر دیتگ، مرچی 5 روچ ہستیں کہ چہ اے خاکا رپتگاں و شہر ءَ بہ سہیل وزیر حرامزادگ ءَ سپرد کتہ کہ من دنیا کاپر و حرامزادگے مثل آئی نیستیں۔ بسر تمام راہاں نگہبانی ایر کتہ کہ وقتی تو ترا بگنداں، بگراں، یعنی سہیل وزیر کرا ترا ببرنتیں، سہیل وزیر کرا ترا ببراں۔ اے سرگذشت و احوال منی ہستیں جوان۔ اگر تو امیر ارسلان بگش و اگر ہم نیستے بگش۔ امیر ارسلان گو ملکہ، ہنی کہ تو اے طور با صداقت و راستی ہبر کنگئے، من ارسلان و چہ ساعتے کہ چہ دروازہ مصر پا بہ رکاب، بلکہ رکابی ایر کتہ بیتگہ، بہ روم رپتہ بیتہ و چہ روم بہ پرنگ، تا ہما ساعت تمام احوال وتی بیانی کت۔ ہمے کہ بہ اسم قلعہ سنگ و ملک شاپور رست، دیتی رنگ چہ صورت دختر پرت و حالی دگرگون بیت و گوشتی، اے امیر ارسلان، چند سال ہستیں کہ من شپ روچ انتظار تئی قدم بیتگوں کہ شکروں کتگ خدایا کہ بہ خدمت تو برسوں، و وگرنہ گیر اے کاپراں خدا نشناس مکپے۔ ہنی بگوش بگندوں چہ آیگا ترا چہ مقصودی ہستیں؟ امیر ارسلان گوشت، مقصود منی بہ دست آرگ زہم زمرد نگار و کشگ مات پولاد زرہ ہستیں کہ آئی ءَ بکشوں و چہ ہاکستر ءَ پولاد زرہ و مات ءِ طلسم باگ پازر ءَ بپروشوں، پارک لکا ءَ ہم نجات بدوں، ملک شاپور ءَ چہ صورت سنگ ءَ ڈنا بیاروں۔ جنک ءَ گوشت، چی گوں جنک ءَ؟ حیات جوانے کہ اے خیالے کہ من در سر داری، چین جوانے کہ اے خیالی من سر ہستیں، مگہ تو یک بار دگہ زہم زمرد نگار من وابا بگندے۔ امیر ارسلان ءَ گوشت، پرچیا؟ جنک ءَ گوشت، زہم زمرد نگار من قلعہ سنگ باران ہستیں۔ چہ عہد سلیمان، وقت حضرت سلیمان پیغمبر، تا ہنی قدم ہچ پریزاد، گول، اپریت، لاکیس، بنی جان بہ 500 قدمی آئی نرستگاں۔ ہچ کس تا بہ حال دروازہ آ خندق انگہ ندیتگی۔ امیر ارسلان گوشت، ملکہ، ناچاروں در آ قلعہ قدم بنوں، تا بہ آ جاگہ مروں، زہم زمرد نگار بہ دست میاروں، ملکہ آپاکا نجات دات نکنوں، آرام نگروں۔ چہ آئی گوستہ من گوں منظر بانو مات ملک شاپور عہدوں کتہ کہ چکا آئی چہ صورت سنگا نجات دوں۔ چطور بیتیں کہ بہ عہد وت وفا مکنوں؟ یا کشگ بوں، یا کارہائی کہ وتی کسیں انجام دوں۔ من روچی کہ قدم چہ دروازہ روم ڈنا ایر کتہ، ترک سر و جانوں کتہ، وترا کشتہ بہ حساب ما آورتہ، چہ کشگ بئیگا، چہ بندگا، چشیں ہچ پکرے گمے منا نیستیں۔ چونکہ من پیسرا من وتی جان سر وتی دستا گپتگ حرکت کتہ۔ نه از کشتن، نه از بستن، ندارم هیچ پروایی. من از روزی که اینجا پا نهادم، ترک سر کردم. واجہاں، فصل 15 خلاص۔ فصل 16 شروع بیگیں۔ مضمون فصل 16 قلعہ سنگ باران و قتل مات پولاد زرہ دیو۔ واجہ، اشیا دنا وھدی شما گوش دارے، واب مکپے، ساعت 2 10 کمیں۔ دنا وھدی شما سرگرم بے، گوشے مولا بلکن واب کپت نہ، سلامت باتے، اللہ میارے۔ چونو بازیں، باز اوں جتا یا نہ کم۔ چیز کہ مئے چم و نگندن دکتان ریز پیش داری۔ او مئے چم واجہاں ضعیف، ما کتاب وت منا ذرہ بین عینک ذریعہ کتاب وانو۔ سلامت باتے، اے واجہ باز نہ، 24 ایں۔ 24 و 30 ثانیہ ایں شما بگر، ہو، 30 ثانیہ۔ سلامت باتے واجہ۔ اللہ میارے، دنا وت شما اشیا گوش داری، واب مکپی، دگہ توار بند شما واسطہ ما پر کنو۔ سلامت باتے۔ اللہ میارے، اللہ۔